كمية تصنحو هاب من العالم التركبو فتوتنا تختاتلتن حريانوس نيوز زيناتات زعلت حيسنا قريبنا لنا هاب نايلو مع حابريتنا من كداير إثيوبيا كابكت الور حدار جميرو ناب كتما حمرا بررا كمز جمر أفليتو تقراي تدقاقامي مكتقات مريتت أنا قد على كاب عدقرات بأنفت جوبا ومبرا 43 كيلومتر رحقت سلوء آب بركت زبلا كبابتات تقراي استسمع كاب 4.5 ساب 4.8 ريكتر سكيل من كتقات مريت أقاد إموم نلعب كل التعامتات كاب سرح وتأخوينو تتنحى معرفونا فارتي كارتوم داكماي سبيتو برراتات كجمر حيدت ساعتات آب زترفلو متقعت درون تفتصيملو نايزيو من كالوتن حبريتاتات بزرزرك نقربلكم إنا چانلنا لايك شير سابسكرايب مكبر فلا ما يحلوم يكبرو ناب الزرزروم كنابل من قد عيار إثيوبيا كابكت على ورح حدار جميرونا بحمرة بررا كمز جمر أفليتو أبز حلفة بريزيدنت جيزيوم محدار تقراي جرال تهد سور دم نبو أدسابا أمريحو مسكتما من السر نايتي عبي عدات ميت إن أكايد نيروم كابتوم ناي ميت أجداتات حدد ما زعبا أملالسات مزابلتي إصوبا محراب تقراي كمز نبران تحبر نزس عيبوم دمك أزود وشاتي دام لو أبناي فدرال مرحبو مع خنات وطيوم تمزابلت خملسو كمز اللوم تمزابلت نمقبال متجوعتهم كمزو كانوا حبيروم نيروم بدحر زابز صومزي كتماساتي تحمر حويسو عب استفلالي كبابتات معراب تقراي نايبل تقنا شمامت استفلالي وعلاتات ناكايدك أني لوم عبتو على كابز تلحلو زعباتات دما تمزابل تخملسو سلازغنو كميكن قبلو مال النازبلن عب قدايا بناي تمزابل تمنبري سافيروم زركبو سبات أوز عدزان زملكات نيروم دحر زوم وعلاتات دما حزب من قد أير إثيوبياون كابقت الورح حدار جميرونا بحمرا برراتات كامز جمرا فليتو زلوم مزتا أساسيرو دحر ورح تمزابلت خمس قبل دما كونريل دمك أزودو نافليتوم بتغلال تمزابلت معراب تقراي ناب مربتهم كمل أسو من كسغاس يكبر علوم إذا من كسغاس إذا مملاس تمزابلت خلوت أجناتات زتلعلو مدرخ عب كونريل دمك أزودو بتشعات دقمتياب كتما حمرا مس هزباب زقبرو أغيبا زتلعل حساب انتخون إذا سفرو نبرتي كابز عطولو كلكو تأزاز تواهيب لوم حرح دارينا تمزابلت وقنات كنقبلي زبلا كونريل دمك أزودو تمزابلتي ملسو خنقبلو مينا مبالون قاتلو يركب أبزعبا تأميتو جن بوغان تقراي كساب حزستو هابا قبر ملسيلن تقراي تدقاقمت من قدقات مريتة تانا قدالام مشاد كاب عد قرات بأنفت جوبا ومبرا 43 كيلومتر رحقات تسألوه أبا بركت زبلا كبابيتات تقراي استسمعام كاب 4.5 ساب 4.8 ريكتر سكيل من قدقات مريتها قاد إموم من قدقات مريتها بكبابي حدن فرقنا بيلوك ساب 10 كيلومتر عمق تسألوها كم زنبرو زحبرت معخل أبركت زبلا كبابيتات تقراي تسألوا دما نيروم እቲ ምንቅጥቃጥ መሬት ኣብ ብርክት ዝበለ ከባቢታት ትግራይ ጽልኡ ተሰምዐ እንትኸውን ንቕኒያቱ ግን ኣብ ብርክት ዝበለ ከባቢታት ትግራይ ተደጋጋሚ ምንቅጥቃጥ መሬት ድማ እናተሰምዐ ቀኒዩ ማእኸል ምንቅጥቃጥ ምድሪ ኣውሮፓ ማእኸላይ ባሕሪ ከምኡ እውን ማእኸል ምርመራ ጂኦሳይንስ ጀርመን ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብ ዘውፅኡ ሓበሬታ ኣብ ርእሲ ከተማ መቐለን ከባቢኡን ካብ 5.3 ሬክተር ዝዓቐኑ ምንቅጥቃጥ ምድሪ ከም ዝተሰምዐ ኣመላኺቱ ማእኸል ምርምር ጂኦሳይንስ ጀርመን እቲ ምንቅጥቃጥ ምድሪ ዕምቆቱ 10 ኪሎሜትር ከም ዝነበረን ትገልጽ بتدقاقم السموياتي እቲ ዓውዲ ድማ ከም ዝምዕድዎ ሕብረተሰብ ተመሳሳሊ ኩነት ከጋጥም ከሎ ካብ ተቐጻጸልቲ ነገራት ሓውን ክርሕቕ ኣብ ምንቅስቓስ ዘሎ መኻይን ጉዕዞኦም ደው ከብላ መስተዋት ካብ ዝበዝሖም ህንጻታት ክወፁ ካልኦት ጥንቃቄታት ክገብሩ ድማ ምዒዶም نلحلي كلتا عمتات كاب سرح وطا خوينو زتصنحه معرفو نفرت كارتوم داغماي زبيتو برراتات كجمر حيدت ساعتات اب زترفلو مدقعت درون تفصيموم سودان تريبون حد ابال صتا سودان تقيسو ساعتات 4 وقحتات ارا نفرتي سودان سراوي سودان حيال درونات كوان تعاغتو مدقعت كن تفصيموم نمتن صعبينو زملكت كن زرزر حبريتاي توهابن اب تخباب زركبو مسخخر عيني دمت درون مسمعوم سيبو كاب زرا نفرت زتقواس حاوي كم زرعيو فنجرا كم سمعوا يفلتوم أبوشت قطرنايت معرفو نفرت دما زت أقواقل عقتاتكي كم زتر عيت حبير الله سراوي سودان يكون عمل سريع زاقيب زهابو كبر ملسكن يلن سبع سلطان سودان أبزهابو مقلتي أحقراو معرفو نفرت كارتوم أب تحت عمل سريع بحرم أتاوم عزدو يتحازيو كم زت أنحاء مسرح تقن ووارح بحرم موساد دما أب إسران كلتن تقمتينا وشتها قرب الراتات كجمر بخانو يسيقالت إذا حابريتاز توهابا مسرح تقن وعصافيفو بعصر شمونتا تقمتينا يفتنا بررات حرمك يادو دما فيناتها بمفارق ميازيها كابس جمرنا نجون فلم أوان نفاريت أعلي بزلوم
ሳናኢ ታካኢቺ ኣብዝሓ ድምፂ ብምርካብ ፈላመይቲ ጓል ኣንስተይቲ ቀዳመይቲ ሚኒስተር ሃገር ብምዃን ታሪክ ሰሪሓላ። ኣባል ሊበራል ዲሞክራሲ ሰልፊ ጃፓን ዝኾነት ታካኢቺ ኣብ ታሕተዋይ ባይቶ 237 ድምፂ ኣብ ላዕለዋይ ባይቶ ድማ 125 ድምፂ ብምርካብ ስልጣን ተቆጻጺራ። ተሓዳስ ቀዳመይቲ ሚኒስተር ፖለቲካ ጃፓን ፍሉጥ ሰብ ብምንባራ ናይ ጃፓን ሓፂናዊት እመቤት ዝብል ሳጓድ ማረኺባላ። እቲ ቀዳመይቲ ሚኒስተር ናይ ቀረባ መሓዛናይቲ ዝተቐትለ ቀዳመይቲ ሚኒስተር ነበር ሺንዞ ኣቤ እንትትከውን ብጽኑዕ ዓቀባዊ መርገጺት እያ ትፍለጥ። መሪሕነት ጃፓን ብዓብዩ ብደቂ ተባዕትዮ ዝተዓብለለ እንትኸውን ሹመት ሳናይ ግን ከም ዓብይ ስጉምቲ ንቅድሚት ተራኢሎም ብዙሓት ምሻም ቀዳመይቲ ሚኒስተር ኣብቲ ቀስ ብቐስ ዝቕየር ዘሎ ፖለቲካዊ መልክዕ ደቂ ኣንስትዮ ከም ታሪኻዊ ስግምቲ ድማ ተራእዩ። ቀዳመይቲ ሚኒስተር ሳናኢ ታካይቺ ኣብቲ ዘይርጉዕ ፖለቲካዊ መልክዕ ጃፓን ድሕሪ 5 ዓመታት ስልጣን ዝሓዘት ራብዓይቲ ጓል ኣንስተይቲ ቀዳመይቲ ሚኒስተር ኮይናላ። ቀዳመይቲ ሚኒስተር እቲ ሃገር ነቲ ድኹም ቁጠባት ሃገር ንምዕባይ ተኸታታሊ ጽገናታት ክትደፍእ ትጽቢት ተገይሩ። መበል 64 ቀዳመይቲ ጓል ኣንስተይቲ ቀዳመይቲ ሚኒስተር ጃፓን ኮይና ድማ ብሎም ዕለት ድሕሪ ቀትሪ እውን ቃለ መሓላ ፈጺማላ። ቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድ ኣብ ክልል ኦሮሚያ ዞባ ባሌን 3 መዓልታት ኣብ ዘካየዱ ምብጻሕ ኣብ ኢትዮጵያ ኣብ ዘካየዱ ዘለዉ ፖለቲካዊ ምንቅስቓሳት ምንጻል ይኹን ምግባት ምጥቕላል ከም ዘይሰርሕ ኣፍሊጡ። ካብ ሰሜን ክሳብ ደቡብ ኣብ ዘሎ ከባቢታት ናይቲ ሃገር ክንጸል ብዝበለ ዝተወደቡ ፖለቲካውያን ሓይልታት ከም ዘለዉ ብምግላጽ ድማ ሓደ እኳ ካብኦም ንሃገሩ ዝፈልጥ የለን ክብል ነቒፉሎም። እዚ ብሶኒ ዕለት ጥቅምቲ 10 ብመራኸቢ ብዙሓን መንግስቲ ዝተፈነወ ዘተ ንቀዳማይ ሚኒስተር ዘሰነዩ ሰበስልጣናት መንግስቲ ንሄደግን ነበራት ተሳቲፎም ዝነበሩ እንትኾኑ እዚ ንኣስታት 2 ሰዓታት ዝቐጸለ ዘተ ኣብ ምምዕባላት ጠቓሚ ሃብቲ ተፈጥሮ ዞባ ባሌ ዘድህበ ነይሩ። ቀዳማይ ሚኒስተር ኣብይ ኣብ መወዳእታ ብዘስምዖ መደረ ከምቲ ንኩሎም ተሳተፍቲ ዘስምዖም ንዕኡ እውን ኣብቲ ከባቢ ዘሎ ሃብቲ ብከምቲ ዝግብኦ ዘይምልምዑ ግን ከም ዘባሳጮ ድማ ገሊጹ። ኣብይ ኣብ መደርኡ ኣብ ኢትዮጵያ ሰላም የለን ሰላም ክቅድም ኣለዎ ዝብል ቅሬታ ብዝተፈላለዩ መንገዲ ዝለዓለ ምዃኑ ተጠቀስ። ሰላም ክመጽእ ንጸሊ፣ ሰላም ክመጽእ ንሰርሕ፣ ሰላም ክሳብ ዝመጽእ ግን ኮፍ ኣይንብለን ኢና ክብል ድማ ተሰሚዑሎም። ኣብ ኢትዮጵያ ንዝሓለፉ 100 ዓመታት ሰላም ኣይነበረን። ኣብዚ ግዜ ፌስቡክ ዩቲዩብ ስለዘሎ ዕለታዊ ንሰምዖ ስለዘለና እምበር ሰላም ኣይነበረን ዝበለ እቲ ቀዳማይ ሚኒስተር ኣብ ኢትዮጵያ ሽፍታ ጠፊዋ ይፈልጥን ዝበለ ኣብይ ካብ ነገስታት ጀሚሮም ዝነበሩ መራሕቲ ኢትዮጵያ ግዚኦም ብመኸተ ዝመልአ ከም ዝነበረ ድማ ኣመላኺቱሎ። ብርክት ዝብሉ ሓሳባት ዘልዕለ እንትኸውን ብፍላይ ድማ ኣብ ናይ በዓል ሌተናል ጀነራል ጻድቃን ሕወሓት ክንጸል ኣብ ዝብለሉ ዝነበረ ሰዓት እቶም መናእሰያት በቲ እዋን ትግራይ ባህላ ከም ዘይፈልጥዋ ዝነበሩ ርግፀኛ ኮይኑ ክነግረኩም ይኽእል እየ። ህልኽን ቁጣዕን ጥራሕ እዩ እምበር እኹል ፍልጠት ኣይነበሮምን ይብል ኣብይ ኣሕመድ። ብምቕጻል እውን ሕወሓትን ኦነግን ዘጠቓለለ ሓበሬታ ዝሃበ እንትኸውን ኦነግ ይትረፍዱ ንኦሮሚያ ክንጽሉ ትውልዲ ዓዶም እኳ ይፈልጥዋን ንባልያ ይፈልጥዋን እቲ ካልእ ናፃ ዘውፅእ እየ ዝብል እውን ከምኡ ሶማልን ካልኦትን ክብል ጠቒሱሎም። ንሰራዊት ሓርነት ኦሮሞን ንሕወሓትን ብምንፅጻር ድማ ክንግንጸል ኢና ዝብሉ ኣካላት እዚ ድማ ኣይኸውንን ክብል እዩ ኣስሚሩሉ። እቶም ክንጥቕለል ኢና ዝብሉ ዘመኑ እንታይ ምዃኑ ይፈልጡን ኢሉ ድማ ነቐፊቱ እውን ቀጢሉ ዘሎ። ኣብቲ ዝነበረ ምንቅስቓስ ኣመሓዳሪ ክልል ኦሮሚያ ሽመልስ ኣብዲሳ ከምኡውን መራሕቲ ክልል ነበራት ኣባዱላ ገመዳ፣ ኣመኻሪ ቀዳማይ ሚኒስተር ኣብ ጉዳያት ምብራቕ ኣፍሪካ ሚኒስተር ጌታቸው ረዳ፣ ኣመኻሪ ማክሮ ቁጠባ ኣምባሳደር ግርማ ብሩና፣ ኣመኻሪ ማሕበራዊ ጉዳያት ዳንኤል ክብረት፣ ኩማ ደመቅሳ፣ ጁነዲን እሳዶ፣ ወርቅነህ ገበየሁ እውን ኣብቲ ተሳተፍቲ ነይሮም። ምክትል ፕሬዚደንት ግዚያዊ ምሕዳር ትግራይ ነበር ሌተናል ጀነራል ጻድቃን ገብረትንሳኤ ድማ ካብቶም ተሳተፍቲ ዝነበሩ እዮም። ኣብ መላእ ዓለም እትርከቡ ፈተውትን ተኸታተልትን ቻናልና ንሎም ዝሓዝናዮም ዜናን ሓበሬታን እዚኦም ይመስሉ ነይሮም። ቻናልና ላይክ፣ ሼር፣ ሳብስክራይብ ብምግባር ፈላማይ ሕርኦም ይግበሩ።